الرحمن الرحیم قال یعقوب علیہ السلام بل سولت لکم انفسکم بلکہ خستا کو تاسو تا نفسون استاسو امرندا کار فصبر جمیل نو کار زما دے صبر خستا عسى الله قریب دی اللہ آیات یعنی بهم جميعا دا چراب ولیما تطولا انہو هو العلیم الحکیم یقینا دا اللہ دے پوا و حکمت والا وتولى عنهم او اوڑی دود دینا وقال وی یا اسفا علی یوسفا ہائے افسوس پہ یوسف باندے وبیدت عیناو سپینی شوی سترگی د من الحزن د غمنا فهو کظیم دے ڈکو د غمنا یا کمزورے قالوی دی تاللہ قسم پا اللہ تفتحو تذکرو یوسفا ہمیشہ تو جیاد یوسف لرا حتی تکون حرضا تردی چشیت تشغم یا ویلے او تکونا یا شیط من الحالکین دا حلاکی دن کنا قال اوی یعقوب علیہ السلام انما اشکو بسی یقیناً پریاد زما تکلیف زما وحزنی او غم زما الاللہ اللہ تدے وعلم او پویم زو من اللہ دا طرف دا اللہ نا ما پاغ سبانی لا تعلمون چتا سپن پوئی گئی